بس عند المرشحة تشوفونها بعد هاي. يعني هذا الجمهور. مسكروني. جبتها على عرفه وتلقوها بهم طق سكر، تلقوها بالروح بالدم نفديك يا سوينج. هذا جمهورك وجماهيرك ان شاء الله. يا ابو صقور يا ابو يعني كانوا ينتظرون بهذا اللحظة المفرحه على الشعب انك ترشحين نفسك كشخصية عملاقة عراقية شريفه. تعرف قلت لك واحد منهم حمي حيل، قالوا هسه نضع قلوب في الصناديق لا نضع اصوات. الله الله الله. اكو واحد ابو محمود، بس محمود مجنون، محمود يقفلنا بالرفعه ويقول مي، يقول له اي مي، يجيك طاير هو المي ويكبه هو والمي فوقه الشاي نفس الشيء. فقمنا نقعد عنده لا نشرب مي، لا المحمود ما يقبل احد ينسخ الخير، بس هو مي لا شكرا ممنون ما اشرب. والله عجل بتشت منه محمود ليه بعد عين الا ما المرشحه تنطي برنامجها الانتخابي. ايه والله محمود يدق بالباب يريد يطلع. الله. شلون اكو خطار واني ما اعذبهم ويتفلت علينا محمود بالفاكهه. ويشيخ صينية البرتقال ويدحج عليها برتقال، قالت له ايه ويجيها طاير. قلب براك فلت براك وانه هو والبرتقال فوق. الله طلع الملابس الداخلية. احنا عاد ما شاء الله اللهم صل على محمد وآل محمد. الجماهير تشط عليش ما مصدقه ما مصدقه انت ترى علومك اسمك واصل لو جيت انت. ويانا البغزات وما ادراك ما البغزات. اي والله. بغزات قالوا جيبها على عمامك البغزات، والله انا ما اجيب. ما احكيكم دفن وانا اعرفه كله، وهذه حرمه جاية معاي ما يصير تحكي معي. شلون نجيبها على الصباخيه؟ يابا يا ستار صباغيه وحشة. قاعد لها حمرني وحط ايدك. طوبت السوق. مثقف الاخر. اخذكم عرضكم لحمكم ناموسكم شرفكم. تريدكم تنتخبونها وتصعد تمثلكم تحت قبة البرلمان العراقي. محمد نقاش شرفنا وناموسنا والله تشرف فاخر. والله بس والله اللي يجي ويريدنا ننتخبه عندنا شروط عليه. احنا عاد نبطل تنقول ما نريد يابا ما زال عندكم شروط نبطل ما نريد، وهي راسا قالت ان شاء الله البي كل شروطكم قول. قال الشرط الاول اللي ننتخبه ويصعد يمثلنا تحت قبة البرلمان العراقي ان يحافظ على مقعده. مو باشر احنا منتخبينه وتعبانين عليه ومنطينه اصواتنا ومقعده بيد النواب يتصرفون به واحنا اللي تعبانين عليه. قالت ان شاء الله اقدر احافظ على مقعدي. قالت ان شاء الله الله يعينك وتحافظين. لازم تحافظين عليه لدوره برلمانية اخرى. هم يسمونه المعتقل. قالت الشرط الثاني، قال الشرط الثاني اكو معتقل نريد نشوفه. قالت انا ايدي واصله طبعا بحكومة الاقليم والمركز، انا يجوز اقدر اطلعه. ايوه. ما تقدر تطلع شيء. ما جابت ولا صوت. قال ما طلعت يا شياطين والله. البغزات جاء من دزولها السلام ايش قالت؟ قالوا لها مطر السلام. لا واحد هذا رايح عليه. يسلم عليك الشيخ ابو همام، لا يدخل يولي. شاركوا البث شاركوه شباب. على ابوك لو واحد هم يصيرون المرشحين زينين. ما ناوي تجي المجالس؟ في مدن ابوك. يلا حيوا بالخضرانية، يلا حيوا. بارك الله فيكم، بارك الله فيكم. حبيت تراك فضحتني. هذا الله خير. الله يعزك هذا. شخصية يعني الله سبحانه وتعالى راسم رسم مو على استاذ مطر. الله يحفظك ان شاء الله. لقد بعثك الله لنا. الله يبارك فيك يا رب، ان شاء الله العافيه. تسلم. ما يرى غير المسؤول، اذا يرى غير المسؤول. يعني حتى الاسلوب الغالي اللي بيوصلك اياه ما يزعلك يعني حتى هذا سيجاره ما بيها شيء، انطيتك اياها تدخنها. تعيش هي نفسها شو هي طويلة نفسها ممكن. شو بس تدوس بيها وما دخنت. انا من تهجرت كان عندي 1000 اطلع فوق الباكيت واقول من المعزب جيب لي سجاير، عاد ابوي يقول رجع فلوس عمك. الألف ظل سنة؟ الألف ظل سنة تعرف انك كبسته، اطلع على الألف لو تجيبوا لي سجاير. هذا قصير بس نفس السجاير. ما استجرى خلاص. مع احتراماتي لك، مع احتراماتي لك. كان يجينا واحد ابو الربابه واهلك رفعت الحمد، قال له بدون ما تحس هذا كان يجينا واحد شو ما قالت له عيني لا تحسها ولا زي 5000 واشرب شاي. كان يجينا واحد عبد همين اسمه. اي عادي هو. ايوه خلوا بالله يا الله. قال له هذا 10,000 هالحواجب مطر نداك 10,000 كسرت روسه يا المفروض بدون ما تقول الف هو واصل تكتكه. يقول إيه. الله حيو. الألف تخن لك كبسته. هذا قالها اني بالخيمه جعلي. من صار المؤتمر مع عجان. انا مو بعيد عن عوادي يعني. قالوا تعال روح، قالوا هذا موسمنا وين رحنا جنب بيت ابوه. كنا له موسمه، قال هذا موسمنا. والله مؤسف. احد يعرف العجان هذا قطاف. وان شاء الله انهم زينين عليه. ما يسمع ما يسمع. لا يسمع. لا لا زينة. بث مباشر وراح يا لا لا وقف. لا ما البارحة بث مباشر ما يصير. خلنا السلع. لا ترخصوا لا ترخصوا. لا ما يسمع. انت شلون راح ما حد يريدنا خلاص. راح ارجع على قطر الندى وهدى النسرين. ابو سعود ومو اهلا وسهلا. الله يرحمه يوم مشت عليه شو اسمه قال ايش عندك؟ قالت له والله ما عندي غير الستر. قال الستر شو اخي يعطيني فلوس وشرح الله حتى ازلمه لا ترخصون سلعتي. يا عزيزي. ها؟ يقول ها ها شيخ لاحظ يستهين بك هذا. منو؟ المياحي. لا صديق المياحي. شو كاتب تقدر تطلع. المياحي كاتب. كاتب عليك. تربية سويت. والله كان هذا الموضوع قديم. جيب امرك الاداري ما جيب تاريخ مباشرتك اخر راتب اول راتب مدري ايش مثل صفات وصورة. احنا الاحتياط مو مشمول فيه. تبين. والله قال هذا هو ولا هذا هو. انا متقاعد؟